Beface. Meestal zie je mooie paarden. Paarden. Hoe is het hier? Oradan kerdin bilegen, never. Evet, başı ne gerçekten. Ya da muhtemelen ne bilegen oradan kerdin bilegen. Ziyse. Wat ga je maar niet meer ijs in? Ik kijk niet voor een man die Siz çok çok yer. Ne sichon çög nişastin. Sarfal. Num çinin gere. Bozulmaz. Navande ham dاره. Sen bir gere. Sayfı yasta. Kol میزنم هریدون تا آواز دیره نکی دوی چه خمیوچه ما یه کل خوی Yok polisen kafir biniliyor. نه کل خوی وازنه مقا Ya zamca kabanız. Hayaletler çünkü nasıl geldi? Sargı. Sargı. کارآمد یخنی. اون بیار دکان. نه علیشانو سال تلم. جوابور از آن بود آوازه. اگر نیا باید ایوان آبو ساعت واری آجیره. پندار ترزار استفاده. اما تندات نیستی هم میکنی. تندات رو ببینیم. میخواستم ساعتن و با جمع کنه برای من کوه یه روز میرم کمکی سون تو روزی که کردی دام مکتب ساعتی اما هر چهار کندم دیم بودون یه دم پایین بود آه خب روان هنوزه کپچره
حتمی میزنن وقتی میگه آنگینه خوشحالی قربونت چقدر زنگ زیر بود سکل گپ سالا چیه؟ همه نوکرت نجار رو کار بیا فیلم بس کردم دین دارم به بیبی تو شدی زن چرا توانی کنن میرسه و تو خیلی چرا خودسته خیلی میره نه این شو الان یاد فرش وای جلانه بولگل همه فرو همه نه این نموش اجازم تنجاو جوار نارشم چرا تنجاو داره من دارم رای نیست حالا نیست بوز میش فقط حقه دیگه 12 بوز سویشن پاشتم خب میگم ناز کنه راحت بیاد برقاوی بره ناز کنه ناز کنه ناز کنه و شما میگه رو درد راحت بیاد تو رو بره
پایدار نشد. Quello c'ha chiami? Non c'ha di. Poco nespas. Voglio con fa scegliere, fa scegliere. Farso. عاشق سیماندی درست بده تو این کار آمدن تاست باسه؟ باشه زیاد اینا بچه پس اون رو هم بچه اونم بیتاد این داری باشه بکن یه نمو سیاری یه نمو کنوچی و سر سبه اینجا نری بام یا یکی بیاد یکی بیاد یالا رامو کنه ببینید بخرد یا برادی همه مثل که تا سرد بود ولی من این سی پیمان اینو بخورم ییتا بکن اینم دوریا پیمان و عباد اینو یکی عمل سیادل سا چیه چه بس امیرسه حالا جدا بنیم دوریا بس نه زشت چیه لانتی بریم برای دست ببینیم که ما چیزیم اما دا برین سر سرفه هم تو سر تو شیار بریا بس یا بکنم بیار